effacer maintenant. عاودوا من جديد. D'accord. Regarde. Donc on veut un tableau d'entier. Regarde. Déclarons un tableau d'entier int t2. Donc la taille je vais donner par défaut maintenant 5 entiers. D'accord. Qu'est-ce que je dois faire d'abord? C'est un tableau. Je dois remplir le tableau. Oui. Pour remplir, il nous faut un compteur et une boucle. For. D'accord. For. For i égale à 0 jusqu'à i inférieur égale la taille du tableau moins 1, donc c'est 4, i égale à i plus 1, i plus, et voilà, et je demande d'abord l'écran, donner la valeur, raqam, pourcentage d, retour à la ligne, i plus 1, c'est-à-dire t'obtenir 1, 2, 3, 4, 5, donner la valeur 1, donner la valeur 2, finir stocker, scanf, pourcentage, parce que les T2i, T0, T2, ce sont des entiers avec direct pourcentage D. Virgule, l'adresse de T2i. D'accord, T2i. Et alors, je vais dire après, qu'est-ce qu'on peut faire? On peut afficher le tableau. On peut fabriquer la méthode pour afficher là. Procédure. Si vous voulez, void afficher, int t vide, et bien sûr la taille, je prends paramètre mzien, la taille libre n, et je vais dire le dakhel. Bon, on peut me acheter pour ne pas avoir de confusion, c'est mieux. Alors, on va printf. Et voilà. Afficher le tableau, n'est-ce pas? Si vous voulez afficher le tableau E de pourcentage D, tout ça, oui. Pourcentage D, on va dire E, BH adresse, ok, E de I, ou on va dire d'abord, il y a d'abord, mais on va déclarer I. Dakhil afficher, mais il y a un I اللي فوق. Je dois déclarer un autre ici. Ok, donc ça c'est une procédure. Quand tu as un tableau, ولا taille et كتقوم بالافيشاج شنو مازال وي غتخدم في 4 في هذه الحاله خاصه ولكن ماشي مشكل المهم الو بغينا نافيشيو الطابلو دابا سي لوكازيون باش نستغلوا هاد لا بروسيدور افيشي ندوزو ليها الطابلو اللي غادي يدوز بار ريفيرونس في الاو واخا ما بدلنا والو في الاو ماشي مشكل اي لا طاي شحال حنا عندنا 5 دابا ياك مي هذيك صالحه افيشي اي طاي صافي. D'accord, je fais un petit test avant de faire le fichier. Donc, par exemple 10, 20, 30, 8, 8, 9, 9, ok. 5 valeurs, après il va afficher automatiquement. Bon, afficher le tableau E, l'affichage quand on le E. Mais il y a un tableau T, vous savez? Ok. Maintenant, on aime bien quand on a une méthode stockée dans le fichier ندوز ليها الطابلو تي و5 تكون بحال افيشي مزيانه ليا ديك كانت نعيط ليها وهي تقوم بلا ولكن on va pas faire ça pour l'instant parce que يلا بغينا حنا الكود نديتاي. Alors on veut stocker les valeurs dans le fichier. Quelle est la forme que vous proposez? Donc il faut choisir quelle est la forme que vous voulez stocker. شكون l'idéal بحال افيشاج يكون شي واحد تحت واحد. D'accord. بحال هكا يعني في فيشي تكست غادي نلقى باردون يعني في فيشي تكست غتكون عندك غير هذوك البارتي ديال لافيشاج ولكن اتونسيون حنا فيشي تكست ماشي الهدف ديالنا هو الافيشاج في ليكرون سنحيد ديك او 0 ايغال ولا تي 0 ايغال بغيت غير لي فالور بحال دابا مثلا سيبوزو كو لو طابلو تي ريبريزونت ارقام ديال شي حاجه ارقام ديال لي ميزون ولا ارقام بغيت غير الارقام انا ما بغيتش انا دي تكست من الجناب داكوغ دونك يلا انا نديكلاريو فايل ماجيسكول بيان سور فايل عطيو شي سميه اخرى باش ما نسميوش اندكس جو في لابلي بي ايغال ا nul ok. Plus encore. Oui, P
égale f open. Le chemin du fichier, le fichier 1 déjà utilisé, on va mettre fichier 2. D'accord? Virgule. Le mode d'écriture. Attendez que c'est vous. W. Avec conservation. Avec conservation, كل ما نعمروا طابلو من جديد fichier يزيد يخلي العماره القديمه la remplissage ancien va ajouter un remplissage nouveau et à chaque fois غتلقاو les valeurs كيتزادوا كانوا 5 ils vont être 10 puis 15 puis 20 انت كتعطيه 5 كل مره ولكن هو كيبقى يعمر. D'accord? Oui. Alors, on va faire W juste. Ok. Alors maintenant, est-ce que je dois tester est-ce que P égale nul? Obligé. C'est pas obligé. Parce que je sais à l'avance بأنه غيكري fichier. ما غيكون عندي حتى شي مشكل هنا. يمتى غيكون عندي لو ريسك سي كو ملي كندير ار. ملي كندير ار ما يتكريش الفيشي. يعني الريد بغيتي تقراه خصو يكون واجد. يعني خصو يكون بوسط الدوسي يكون عندك هنا فيشي جوج ديجا باش تقدر تقراه. اوكي؟ شو هاد الفكره؟ يعني هذيك ايف درتها غير باش تعرفوا بانه كاين يعني ممكن تستي عليه واش خاوي واش عامر واش كاينه فيشي ولا ما كاينش باردون شي. دونك بي مينيسكول. الوغ نحتاجوا واحد الفاريابل اونتي موجوده. اوكي كاينه زد. وي يلا افيشو في الفيشي وفا ستوكي في فيشي بلا ما نديرو التيست بلا ما نديرو اف بي ايغال نول نيكزيست با ولا اوفرتور ندير ديريكت فور اي ايغال كوا على مكان بوكلي دابا سور لو طابلو ماشي سور لي لين دو فيشي. هذيك خدمه اخرى ديال فيك كتكون تقول لي عندي 5 دي لين ولا 6 سي اوتر شوز. دونك سي اي انفيريور او ايغال 4 ياك اي بلس بلس. La fonction pour écrire une chaîne formatée bien sûr. علاش if puts bon نقدروا نديروا if puts ولكن غادي يدير لنا فورماسيون دو كاركتير ديريكت. هنا بغينا if printf دابا. if printf premier paramètre شنو هو le variable qui représente le fichier qui est p. Deuxième paramètre c'est le format d'affichage et من بعد كيجيو les variables اللي غادي يترمبلاساو بلاصه le format d'affichage. Quel est le format d'affichage اللي بغيتو تافيشيو به؟ Vous pouvez faire pourcentage D avec un retour à la ligne, ou bien avec tabulation, ou l'arrêt espace, ou bien mettre virgule entre le point virgule entre كل valeur. Ou là, vous mettez deux points entre. هاد السيباراتور غادي نحتاجوه من بعد ماشي دابا. من بعد غادي تجينا سهله باش نهزو لي فالور غراس ا سو سيباراتور. بار كونت الا لصقتي ما خليتيش السيباراتور اش كيوقع؟ غادي يولي عدد واحد. اش كيوقع؟ إلا كان عندك 1 2 3 4 5 كتلقى 12300 مجموعه. ملي غنبغي نقرا غتقول له قرا لي لونتي غيقرا لك كلشي داكشي غيتعتبر اونتي واحد. دونك كنخليو داك السيباراتور باش يفهم بان راه هو الحد ديالو. اوكي دونك خلي واحد السيباراتور كوم جي دي. الوغ on va mettre انتي سلاش تي سطر واحد ونشوفوا بور لين شنو اللي شكون اللي غيرونبلاسي هاد البورسونتاج دي. بون سو الا درتو اي واش غيوقع؟ درنا اي بلاصه هنا واش غيوقع في الفيشي غتلقى فيه 0 1 2 3 4 لحقاش البوك كتمشي 0 1 4. حنا بغينا لي كاز ديال الطابلو اللي عمرتي في الكلافيات ماشي بغيناش لي الكونتور دو لا بوكل. اوكي لا بوكل فين سالات؟ هنا ياك حتى تسالي لا بوكل ما بقيتيش محتاج تكتب عاد تسد الفيشي وفات اف كلوز اي لا فاريابل فايل. الا كانت نسيتي ما درتيش اف اوبن في المكان المناسب مثلا هذه ما درتيهاش اش غيوقع؟ غادي يبغي يكتب فيشي كي نول ويبغي يسد فيشي نول زوري دي زيرور. داكوغ دونك يفو كو اف اوبن نترجع لنا ان فيشي. اون فا اكزيكوتي ماتنون. دونك نشوفوا الترتيب ديال البروغرام. كنعمروا طابلو كيتافيشا في ليكرون مي كيمشي دون لو فيشي ويسجل. نقدروا نزيدوا هنا نقول لك برينتف يعني باش نعلموا بانه فيشي دو انغيستري. داكوغ باش تعلم بالاكرون زعما راه داز واحد فيشي تسجل. اوكي اكزيكوتي. Donc donnez la valeur 1 par exemple je vais mettre 20, je vais mettre 33, je mets 5, je mets 9 et je mets maintenant 10. Alors هذا l'affichage voilà.
فوالا لافيشاج اي فيشي دو انregistré صافي كيعلمنا بان راه دار واحد البوكل وستوكا في الفيشي تكست. اوكي كومون جو في فيريفي بور لانستون جو في فيريفي فيزيوالمون نمشي نقلب عليه فين هو التكريه الفيشي لا طاي ديال الفيشي شحال 18 بايت بيان سور لا طاي سي اون بينير اي اوفرون لو فيشي edit فوالا شنو هما لي فالور اللي عقلتو قبيله عطيت تي 0 ايكال 20 تي 1 ايكال 33 تي 2 ايكال 5 ainsi de suite اي هذا المجال هنا سي اونتي سلاش تي d'accord séparément alors quand ما تسيباراش regardez qu'est-ce qui va je suis dans quelle situation je serai ها هو ولي عدد واحد فاش بغيو نقراو غايقول بحال كاين غير واحد فهمتوا المشكل هما راهم معرام ديال الاعداد دونك داكشي لا سيباراتور il est bon donc je vais pas enregistrer يقول لي واش سجل نو دونت سيف خليه بحال هكا d'accord et puisque j'ai fait W غادي تاكرا دابا بلاص ما ندير اونتي سلاش تي ندير اونتي سلاش ان دابا باش لي فالور يجيو فيرتيكالمون F11 عاود اكزيكوتي جو دون 30 40 50 60 70 fichier enregistré et voilà donc غتلاحظوا هذيك اونتي سلاش ان طبقات اهو تي 0 رجع للسطر تي 2 1 رجع للسطر علاش جي با بريفيري انكم ديروا هنا 0 هذه الفا نفير ان بروبليم في الليكتور هذه في لافيشاج في ليكرون ماشي مشكل طلع لي تي 0 تساوي مي هنا من في الفيشي كنحاول نبغي غير لي فالور اللي مهمين ملي غادي نبغي نقرا غادي تبقى مرزطاني هذيك تي 0 ايكال واش غادي ناخذ ديك الزيرو ولا تي 2 1 ولا ديك الرقم اللي من بعد ايكال المهم اسكو سي اوكي داكور